سلام تعنا هبلي كبرات فتوات تخاتلتي شلن رياكت سوان لما عند حدا قاشا حيزلكم مسيلكم مالتيو عندهم قاشا عرسها فلت تخص إزبهر تخسته تخصته بهالو حوكاي حاوي حاوي من اسيو اغاطامي قومته مالتيو نو مالتي قومت كاب عليتيو ابوخا تمرقو كخمزي خوني غديو انويس مس حاوينا رياكت نقبر لما عند مالتيو جينيوز خونه رياكشن فروم سكراتش from the scratch بقى سوي جينيون يور أو ومن محبا يقول قال يقول على بزحات سمعتي أركيب كده حاجة قال زبون له تايو أرسل قداي نايلو مع أنت فيديو يقرر مكان مجمرت هكذا أو كبري خامس خانس بس ما يقرميو نايلو مع أنتي أب إرترا مستزنا برا مستبهر سنة بابي بركة منقصاب أو زو على أو سرعة قبر نيرو أو ترخيهم ما بعد البريزيدنت سياسة أفور يا عبيد سلطنات كانت مرحلة هايمانوتات ترخيهم نيرو أو بزعبة نسو حدا تحسه خلونا يو زارب مالي أو بتعمل زقرمي انويس أقدمي شعت ورح قلبيلو أب موزا تي في بعلت بيت كيروس علمايو نكبر دكتور سنة كيروس علمايو طبعا بيتو بزعبة ناي بركة منقص أب قنعنا قال توقعني راب بزعبة نسوون حدا تحسه لنا بصرو كحسايرها بالك قال له كحسايرها حدا جديد صبت سرح صحيح لأني راح أب تقرأي مسيو شانا مسايت عارق قلت الدرفي بس شعات صبت نيرة سلومون باير أخونا مزدرفوا درفني أو كاب صار لما حجي أفتي مالي بقنت مالي بعلو نعلت 15 أب سياتل أب كونسرت نراخب قال له تراخي وزليلهم قال أقطعهم بالحساب بزعبان السو تقطعوا سبات له بصورة تقطعي له دولت أنا زجر مني وسابدون تمثل كونسرت بحدا يوم أب سياتل يونين لونش جلس بحاله حدا كونسرت يوم زلوا بتعم زحزن قداي بايزوي مالتيو بتعم عزيز حزن قداي كطلب بينا بوليتيكا قالت فوت ديا أنا بزو حيكون كن جن بزعل بوليتيكا نحر إلكا نود أبا أدو بلينا حقيرات تحقير قال أدو بلينا أدو شو أدو بلينا ويت أدو بايزوي شكر يا سيدا قدس هاتلنا أدو شكر عندي أجن حدا كذي بقى أنكرز ولا زروات تزاربوا حيال بتعني كبد خاي سبر عطم سنة هاي إنه إيش أنا لو ما عندي رياكشن نحيزنا يمكن ساجر أبت ناتي channel مالتي بزحات سبات قال يوم تقولون نقدر لك سبسكرايب زي جور سمعت له أنا سبسكرايب بفلاي لو ما عندي صار حزلنا فيديو جن حدا شح حدا كي لايك تركوا كم حدا شح لايك بقى أسويلكم حدا شح لايك تزيجيركم سبسكرايب تزيجيركم لهذا channel بايزوي مالتي حدا كي لايك إن حد أرخي بهذا فيديو زيا كل زيت مثلا ساق رياكشن نعم أنت تشلبني نعها كبير بايزوي مالتي أنت تشلمني كو هاي تدلي اسكي دس بالك هو رقدف هو بصور دس بالك حتى تسيلك أو كلمة سمعتي هذه أجن حتى تتكلم مع يقول نتذكر الله قدف إنه إيش بتعامل حسابي أنا خشل مكان بدس بالك هالشلمات أوكي ما خلوا هالشلمات مالتيو كاب 20 ساعة 10 زلوا قرشي زلوا رينج مالتي شلم بروميس هيتقطو يبهر سربرايز مقواري زحيش مبار كبير رياكشن قوار مصين لما عند مالتي انويس زخون يخون بزي قدس شلمات هلكا جن سمعتي تمحص انه ما قالوها لايك غور بايزاي كلكم لايك قبروا لي لايك قبروا ريتو اخن بيحيي راسي لك جي شلن رياكت سوان صحف لي هبتقش صحيفوا لنا هاي بلا هبتقش ناي تግራይ كزي تقبرنا من تاي اخا ما ناي ارترا رايت دل وانا خمي حجي نسخان دي حاوي قالت نغروم مالتي انا حمقنا ارترا خبزو لي سبات حددي اي مثلا اي مسلك انا ومبر واي صاحبك حتدالت خلي حاوين دي مالتي مالت افتي تحستو كاب قدم حزي كهاتل كان يرني كما حاو كمدن كوينا مالتي سو افتي تقروز نور كفيديو تاعيني بقى لايك افتي غزي طورنت افتي كوينات غزي هو افتي غزي نسو برغدي حمر زغبرو زنورا استواصو غير تمصن يركا هو يمصن عبي دس بالسرحتات يسرك نيرم او على الوازيما بتعم صبو على الوازيما جون بلاك فوتو مي هذا اللي تفتح جي انا كم وفي
ክፍሎም ይከኣሎ እዚቶም ይፈልጦም يعني ኣይ ብውልቀ እውን ብሱሪ ኻን እንድሕር ኮንካ ብውልቀ ዓድና ሕጂ ንኣብነት ብዙሓት መሓዙት ኤርትራውያን ገለ ንስኻ እውን ኣብ ደቂ ክላስካ ገለ ወዲ ክላስ ያው በነገራችን ላይ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ሕጂ ተመሪቀ ምሳይ ተመረቀ ሓደ ኤርትራዊ ስለዚ ኣነ ካብዚ ኣጋጣሚ ኣብቲ ናተይ ዩኒቨርሲቲ ተመረቅኩ ብዙሓት መፅኦም ብትግርኛ እንዳዋጉዕ ይኸዱም ስራኽዎም ትላሃጃኻ ፍሉጥ እዩ ናታቶም ማለት እዩ ናትና እውን ኣብኦም ፅግዕ ንብል ንሓቂ ኣበይ ምዃንና ሰው ይፅናሓልና እንታ ትግራይ ቆርሚሞም ከይውድዋ ኣይ ትግርኛ ትግርኛ ስለዝኾነ ብዘይ የገድስ ኤንዌይስ ናብ ናይ ልሙዓት ሪኣክሽን ሰተት ክንብል Welcome to Shitten Reacts 1 مو بتقدميتي فيديو نحنجمر مسيلك هاي مسيلك في تقدمي فيديو اتي ناي بركه منغستا بسرعه قبري لو ما عندك كفصي بتعمي دس زبلي خانيرو بزحات سبات تايول نيرو بزحات ترخيبهم مالت قبري دس يبل نيرو مالت زي كونس حيز بزحات سبات ترخيبهم عبيت سلطنات نخبر مالتي ونعو بتعمي كبيرو يغبو مالتي كبري حدا كمتي برتع سنه طبا مخانو تعلمه قليل يكون 89 عامت بصقام بفقرن بخبرن كمزي تصنيحها بولدنا نوريو نصنعت يهابكم زموته مقسمات يورسو يزبال ግን كمزي عينت عدمه زدفع سب دما كمويتو درجه مرعي مو خاب بطعمي دس زبل سراحتات يسريحو ያው ሓደ ሰባት ይነቅፍዎ እዮም ብርግጽ ግን እቲ ዝገበሮ ኣብቲ ስነጥ ዘخعبته ዘበርከቶ ስራሕታቱ እንድሕር ያው ደስ ዝብል بتعم حجريو سرعه قبرو بتعم فولي سرعه قبري بريزيدنت إسياس أفور أبزلو رخيبو بزحت سلطانات يوم زلو مالتي سلطانات ونلو بزحت سب ترخبل سب زلها نحر أقينو أو تاي ግን ናይ ጽምዶ ጉዳይ ሲ ኣብዝ ቀብሩ እንዶ ማለት ተረኺቦም በተም ተጋራ ተረኸቡ እንዶም ጽሚልና ኣብዚ ሓበሬታ የለ ኣብዚ ከም ትሪኦ ዘለኻ أبونا بركة بركتنا أبو تقرنيا أبو تقرنيا يلو كنا جملتنا أبونا بركة منجس مجلس يقول نقول إزول سكي سويتي كيروس على ما يو يا تقلص أبزناي موزا تيفي برقص منجس أب تعلو مسيلك بركة منجس أب مالتي قرطة سنة أو بركة منجس أب عبي سبيو بصرق عناني بس عايز مثل انا خمسي ملكعون دسي زلنا مالتي حجيت ملكع راح يكون ناي سنه وسيتو بتعم صبوي بيلو خمسي درف كله معناتها نتغرينيا صدمقات ينيرو اب ناي تغرينيا نتغراي يزدرفو درفي زدرفو نيرو هو تذكر تخون تمنيا نيره تمنيا تغراي عباي تغراي بعيني رئيا غير درفي هو تمالي بزحت سبات ونافت رئيتو كمزي انا زي ادي هايلو نسق طرح غنا يكون انتم سنه طواويان سي كيدو مبصح تحنا دلخم مبال تمطيا تچونت تعبيت الله كم زلو ابوتو يوز بركه اموت مايكروس مجمرا قال متيقون ولا سمعت تزاجاجو نيرو ديما ايرترا تي في مبل 14 عامتو تزخري لهم ذكرهم نيرو مسبره نعمل شفان كيرو نيرو ديام اسوي نيرو من قد بعد بركه منكسا مالك اقا زاجاجين بلو مالتي قربت نيرو مسل بركه بحد ما يفلالي غزا يمص ولا مسموت لك دبي نيرو مصيو روعي سالست مص دنجي صديا دبي نيرو بركه منكسا شنو ادشا مصيو وفت حزن دحر خلاي لغيزه مصي خدان كقيرلنا ده مصي نيرو حزن بركه منكسا بركه كوي مالت خدان زقير زلو نسدرا مواتي وكا نفسو نزحلفت ناي دكتور ارتيست كيروس نتوم صدرو زيا بعلت بيتو تابعلت بيتو نتوم بعلت بيتون نتوم دقونسي كمز ناي سنه حدران تسمعوا حدري سنه راي خمس زوله سوينا احنا عندنا مالك كمز ينيرو ياو كنت تري ادلها تابعلت بيتو اببج تادست اببج تادست ويزر اببج تادست بوطا قنجو كيروس كيروس يمرز سنه طواو اندي بوتشع غزي من غوتنا سنتيرو كم كيروس من سعسعو من دريفو سمسي ولا هيد تغرينيا درف بتعمل دس فهلي ايش حسا اتقلد تنياتهم لما تسمعنا نيرو احنا غنا اي غلمنينايو በቃ ደቀ ዕብይ ገለመለይልኒ ማለቴ ጽቡቅ ጊዜ ይነሩት ጊዜ ጥዑም ይነሩት ፍቅሮም ነይሩ ጊዜ
ጥዑም ነይሩ ጥማት እዮም እና ኪሮስ ለኩሉ እዩ ጥዑም ነይሩ ኮንሰርት ትሬድሆን ለኹም እዚኣ ኸ እታ ጉዳይ እያ በቃ ታዝወን ነየት ማለት ይገርመካ እዩ ሰልጠነ ማለት ማንም ኣይፈርሕ ማንም ኣይሰግእ ብዝኾነ ሰልጠነ ካበይ ዝረኸቦት ቪድዮታት እንደ ይገርመኒ እዩ ሲኤንኤን ሓበሻ እዩ እኒ ከምዚ ነሽነሽ ነሽነሽ እውን ጎይታ ወረ እዩ በሎ በሎ ኣርኪ ተራኺቦም እዮም በቃ ተታሒዞም እዮም ዘሎ ኮነ ኢሎም ብጣዕሚ ዝገርም ፀሚዶም ኢሉ ፀሚዶም እስኪ ስልጡን ተፈታዊ ቶክሾ ባይ ደስ እዩ ዝብለና ኣነ ካንሰል ኣይገበሮም ገና ከይተቐብረ ከሎ ኣብ በረኸት ከምዚ ትሪኦ ኣለኹም ኣብ ኮንሰርት ሓዲሩ ዝበዓለገ ደይዎ ሓባላምባ ኢሉ በዓለገ ህዝቢ ሓባላምባ ካብ ትሪኦ ኣለኹም እዚ እዚ ኩሉ ኮንሰርት ትሪኦ ኣለኹም ኣብዚ ካብ ኖቨምበር 1 ጀሚርካ ደይዎ ኣብዚ ሕጂ ትማሊ ጓይላ ክትፃወት ሓዲሩ ማለት እዩ ሕጂ ሓደ ትፈትዎ ስነ ጥበባዊ መይቱ ገና ከይተቐበረ ከሎ ካሕሳይ ኣመን በረኸት መንግስቲ ኣብ ከይተቐበረ ከሎ ኣብ ኮንሰርት ሓዲሩ ትሪኦ ኣለኹም ሚኒሶታ ኸይኒሮ ኣሜሪካ ይኒሩ بعدم 15 ሲያትል ሆነ ኣሎ ከምሪ እወ ስለዚህ በቃ መፂና ኣለና ይብለና كلاتكم عبدي أدراشا إسرا كوميتا ويرغبنا بعدم 15 ዕለት 15 ትማሊ ቀዳም ማለት እዩ ሎሚ ሰንበት ንኣቱ ኣለና ዕለት 15 ሲ ኣብኡ ሓዲሩ ገና በረኸት ከይተቐበረ ከሎ ማለት እዩ እቲ ኮንሰርት ከማንሲ ንኽብሩ ኢልካ ካንስል ክትገብሮ ነይርካ ከም ስነ ጥበባውያን በረኸት ነዊሕ ምሳና ማለት ሲ ኣነ ከማኻ ኣብ ቦታ ህግደፍ ተዝነብር ካንስል ገብሮ ንስኻትኩም ግን ከብድኹም ከይተርፈኩም ገንዘብኩም ይዘገድሰኩም ትሽቁጥሉ ጥራይ ኢኹም እዚ ንምንታይ ካንስል ኣይገበርኩማ سلام الرحمة ማለተይ ሕጂ ሲ ክንድኡ ቀሊል ዶ ይኸውን ሕጂ ንኣብነት ከምዚ ኮንሰርት ኣዳሊኻ ብዙሓት ሰብ ሞያ ቆፂርካ ናይ ሆቴል ናይ ካልኦት ነገራት ብምሉእ ከፊልካ ኣብኡ ቀኒኻ ኣይከብድን ዶ ማለት ቀሊል እዩ ከምዚ ክሳብ ክንዲዚ ካንስል ንክትገብሮ ኣብ ዓድና እኳ ተዝኾን ቀሊል እዩ ባይዘወይ ማለት ኣሬንጅ ክትገብሮ ትኽእል ኩላኻ ስለትሰማማዕ ከም ፈረንጂ ግን ትዝሓዝልካ ቦታ ትኻሊእ ቶም ፃዕዱስ ይርድኡካ ይኾን ነገሩ ንስኻ ዝበልካዮም ሶም ክብለካ ኣብዚ ዝቐረባ መዓልቲ እንዲሞይቱ ስለዚ ካብ ዕለት ሓደ ጀሚሩ እዩ እስካብ ሕጂ ዘለዎ ጉዳይ ማለት ካብ ዕለት ሓደ ጀሚሩ እስካብ ሕጂ እንድሕር ኣሎ ኮይኑ ብጣዕሚ እንትን እዩ ዘሎ ናይ ክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ እንታይ ገብሲ ይገብር እስካብ ሕጂ ኣይተቐብረን ዘሎ ኣይ ብሱር ክገብሮ ዝነበሮ ነገር እዩ ትኽክል እዩ ካሕሳይ በርሀ ንሱ ኣይኮነን ብዙሓት ኢሬጉላሪታት እዩ ዘለዎ ምሕማይ ኮይኑ እምበር ብፍላይ ኣብቲ ናይ ትግራይ ዝነበረ ኩናት ብዙሓት ነገራት ይለዓሉ እዮም ብዝኾነ ሓቅነት ኣለዎ የብሉን ኣይፍለጥን ብዙሓት ይሕመ ሰሎሞን ባይረ እውን ብዛዕባኡ እናተዛረበ ነይሩ ይሓምየ ነይሩ ሓደ ግዜ ኣነ ስኳ ከም ስነ ጥበባውያን ሓደ ሰብ ምሳኻ ተደሪፉ ተትሽፍነሉ ይሓይሽ ማለት ግዜ ይምለስ እንድዩ ሰሎሞን ባይረን ዋዕላ ንእሽተይ ተጋጊሉ ነይሩ ኤኒዌይስ ዝኾነ ይኹን ጉዳዮም ፅቡቅ እዩ እስኪ ንቐፅል ወዲ ጣባ ንፅኽና ዓይ ወዲ ጣባ ተይገባሪ ከዳዕ ኣዱ ከዓ መፅያ ተሓኺሩ እዩ ኣዱ ከዳዕ እንታይ እዩ ዝغለ ይተሓኺሩ ካብ ምንታይ እዩ እንታይ ወሊድዎ ዝኒሄ እዚ ጉዳይ እሺ እንታይ ገይርክሞ መጀመርያ ኣዱ ደስ ባለት ብዙሕ ዘረባ ተዛሪቡኒ ከም ተፍቲ ቪድዮ ኣዱ ዝኾነ ግዜ ትዝክሮ እንድሕር ኮንካ ናቲ ቻናል ተዓፂኒ ዕፅያትን ነይራ ድሕራይ ካ ፅሒፈላ ኮፒራይት ነይሩ ግን ኣዘራሪበያ ወዲያው ያኸፊ ኤንዌይስ ብጣዕሚ ለባም እያ ሓደ በላሕያ ተማሃሪት እያ ወላ ሕጂውን ተማሃሪት እያ ኣብ ትምህርቲ ነይረ ሕጂ ትምህርቲ ወዲአ መፅእ ኣለኹ ገለ ናብለት ነይረ ገለ ትብል ተዛረብ ከምዚ ማለት እዩ ጓል ኣንስተይቲ ክትኮን ዘሎ ከም ኣዲኣ ክትኮን ዘሎ በቲ ሓደ ወገን ግን ብሱር ግእዝ ከዓ ተንጎድጉድ እያ ተትሪኦ ሲካ እንግሊሽ ግእዛት ተምሓርኛ ብሱር ናታ እዩ ዝዓወየት እያ ትመስል ባይዙ ግን ክእለት ኣለዋ ብጣዕሚ ዘይ ማለት ክትሓልፎ ዘይትኽእል ክእለት እዩ ዘሎ ካብኡ ከዓ ዋላ ትዛረቦ ዘረባታት ኩሉ ጀኒን ምስ ናይ ገጠር ዘሎ ብጣዕሚ ንእዲ ገለ ዝብሉ ቃላት ብዙሓት እያ ካበይ ከም ተምፃ እንትን እዩ ኣነ ከም ዝመስለኒ ብጣዕሚ ምህርቲ እያ ፈላጥ እያ ዝኦንሊ ሓንቲ ነገር ኣላታ ማለት ሓሳባት ብዙሕ ትቀያየር ወላ ሃይማኖተይ ቀይረ እየ ገለ ትብል ንሱ እዩ ማለት ነዛ ሓፍትና ንኣዱ ሕጂ ዕንቅፋት ኮይኑዋ ዘሎ እምበር ካብዚ ንላዕሊ ሞር ዓቕሚ ዘለዋ ሰብ እያ ኣብቲ ዓቕማ እኳ ትሕመ ኣይኮነትን ኣይትሕመን እውን
ኣይትሕመነው ናይ ሸውዓተ ትውልድ خدع ማለት እዩ ሸውዓተ ወለዶ ብዘይካ ክድዓት ታሪክ ደይብሉ ወዲ ጣባ ንመን ይከዳዕ ክብሎ ንዓይን ኣድ ብዲና ኣብ ፌስቡክ ስለስተ ዛረብኩስ ሰምሲማት ለ ታገሪፋት ገሪፋትሉ በዝኾነ ሲሉ ሰምሲምልና ደኩ ወዲ ጣባ ሎም ዓንቲ ኣይገደፈትሉን ኣይ ወዲ ጣባ እንዳብዝሑ ናብዝሖ ወዲ ጣባ ሱ ኢላ ሓደ ግዜ ኣብዚሕ ወያ ኣብዚሕ ወም ተዘይወዝሐ እኮ ፅቡቅ እዩ ተዘይወዝሐ ኤንዌይስ ምሁር እዩ ንሱ እንኮም ብተመሳሳሊ ግን ትዛረቦ ሚዛን ዝደፍእ ይመስል እሞ ረጉድ ሓሳብ ከዓ ይምችወና ነገረክ ንዓይ ከዳዕ ክብለን ወዲ ጣባ ብረት ዓጢቑ ኢሰፓ ህዝቢ ደረሽ እንትነበረስ ወዲ ጣባ ከዳዕ ድብሎ ሰብ ኣሎ ብዛ ዓለም ወዲ ጣባ ዝኸሶ ኤርትራዊ ኣሎ ብዛ ዓለም ወዲ ጣባ ኢዱ ከምዚ ምሽሙ ፀሪፍዋ ምሽሙስ ፀሪፍኒ እኮ ትለለ ግርሚ በቃ ዝበለ ይበል ኤንዌይስ ማለት እዩ እሺ መሰሊ ገብረሉስ ኤርትራውስ ፍጡር ኣሎ ዲብ ዛ ዓለም እንደገና ሕጂ ትማሊ ባይታ ኣብ መሬት ወያነ ወሪዱ ምስ ወያነ ተሰማሚዑ ብረት ዓጢቑን ኤርትራ ክወርር ተበጊሱ ነበር ወዲ ጣባ ደይኮን እንታይ ፈልጦ ኣነ ወያነ እንታይ ንፈልጦ ወያነ ኣነ እንታይ ፈልጦ ወያነ ኣብዚ ፌስቡክ ምስ በዓል ጆን ብላክ ወይ ንብል ነበረ ደይ በዓል ጆን ብላክ ኣብዚ ፌስቡክ የኮን ፈልጦ ኣነ ዝኩሉ ዕግርግር ኣነ ኮ ወላ ሓንቲ ይፈልጥ ደ ፖለቲካ ይፈልጥ ገሪ ይፈልጥ በቃ ካብ ኤርትራ ከምዚ ኣይለ በሪ ሓንቲ ይፈልጥ ኣነ ኣብዚ ፌስቡክ ንፀራረፍ ንውዕል ነርና ንምንታይ ከም ንብል ነርና መዓንጣ ከብድና ስለ ዝቀረፅኩምና እሕር ከነብለኩም እሕር የብለክን ነይረ ከም ተሕርር ዘበልኩም ንሕረረኩም ኢና መንጢልኩም ናን ምንጥለኩም ኢና ኮጌራት መንጢልኩምና ምንጥለኩም ኢና ሎጊባ እሕሪርኩም ናን ሕረረኩም ኢና እኔ ኣድ ብሌና ኒ ማለት ባይዞ ኣዱ ብሌና ማለት ንምንታይ እዩ ከዳዕ ኢልዋ ሕጂ ከዳዕ ብሽምካ ንሰብ ኣይ ብሱራ ሓደ ግዜ እንታይ እኒሄ መሲልካ ከምኡ እኮ ሓበሻ ሕጂ ታሹምካ ክትሰቕላ እንተደሊኻ ነቶም ካልኦት ኢኻ ተፀጉዑ መለክ ከመይ ጌርካ ሕጂ ንስኻስ ንባዕልኻ ሕሰብ እሞ ዝኾነ ነገር ሕማቕ ነገር ተራእዩካ ካባይስ መቸስ ኣነ ፀገም ፈጢረ ኢልካ ክትዛረበ ይትኽእል ባዕልኻ ሓትሱ ኢልካ ኣዋላሊድካ ንዓይ ፀገም ክትፈጥር ክትቀለለካ ካብኡ ዝመንጭኦ እዩ መስለኒ ኢንዌይስ ብጣዕሚ ኣዝዩ ዝገርም እዩ ሪኣክሽን እስኪ ወዲ ጣባ ትፈልጦ ወዲ ጣባ ኣነ ዝፈልጦ ሓደ ኣብታ ግዜ ኩናት እንዲዕርየ ፀቢቐ ተላለኽዎ ሸዓስ ስኢል ሕመ የቢል እየዋ ሰብኣይ ሓቂ ከይዛረብ ድዩ ምሒሉ ገለ ኢለ ኢሰፓ ነይሩ ይበሃል ይብሉ ይብሉ ኩሉ ነይርዎ ኢሎሞ ምስ ወያነ ኮይኑ ተቃሊሱ ይብሉ ሕጂ ኣብቲ ናይ ተስዓታት ግዲ ኣብዚ ናይ ተስዓታት ዝነበረ ምስ ወያነ ኮይኑ ትብሎ ደላ ንሪአላ ትብሎ ይበሃል ሕጂ ኣብታ ናይ ዝሓለፈት ውግእ ከዓ እንታይ ይብል ነይሩ መሲልካ ሰራዊት ሻዕብያ ገለ ብሸራራ ኣትዩ ዓዲ የጓሳቁሎ ኣሎ ፀገም ይፈጥሮ ኣሎ ክበሃል ተሎ ሻዕ ከዓ እንታይ ይብል ነይሩ መሲልካ እዚ በፈር ዞን ንሒዝና ይብል ነይሩ ምስቲ ሕጂ ኢንጂነር መንሹ ኢንጂነር ፍፁም እዞም ዓብይ ኣትዮም ዘሎ ሕጂ ኣትዩ ኣሎ ኣብ ውሽጡ ዘሎ ምስኡ ኮይኖም በቃ ንሱ እዩ ነይሩ ተግባሩ ኢንዌይስ ሰብ ድሌቱ ክዛረብ መሰለ ኣለዎ እንዲ ኣመና ምግልባጥ ግን ሕማቅ كم بعلى قوام كم مفلت تقرأي تعوت بنيرة حجها تقرأي تعوت بالبفينشة من قصة إيرترا تقرأي تعوت أيوة تقرأي تعوت بالخا نحنا جميرنا كنت قدس ليه فتيل خايفة تقدس ليه من قصة إيرترا تتعرقوا سويت حاجات ما أعرف حجيس كاش جيراتني تقدس ليه بس بفينشة دقافي تتخونكي اليوم تقاومتي أملاخ كاينا نحنا تم تقاومي تكلا خمسة بنيرات أملاخ كاينا جون بلاك أملاخ كاينا عخات فلتها جون بلاك بقى ذكر يا حجي سير نير جون بلاك بقى ማለት أنا زفلتو ህዝቢ ትግራይ ሓውና قال خبرك ክብል ከሎ ህዝቢ ትግራይ ዓድና ግን ሕጂ ኣብኡ ነርካ እንዲኻ ኣብቲ ዓዲ እውን ኣብቲ ኩናት ግዜ هو ማለት ብዙሕ ሕሊፍካ እንዲኻ ድሕሪኡ ውፅእ ምስ በለት ኢንተርኔት ገለ ምስ ሰማዕኻ ካብቶም ደለይቲ ፍትሒ ተላለኻዮም ሰባት መን እዮም ቀዲምካ ዝፈለጥካ ጆን ብላክ ዋዜማ መምህር በየነ ውፉ ሰልጠነ ግርማይ እዚኣቶም ኣብቲ ቅድሚት ክፍሎም ይከኣሉ እዞም ጭራ ባንድ ዝበሃል ጭራ ባንድ ግደፍ ጭራ ባንድ በዓለም እዮም ነይሮም በዓል ክፍሎም ይከኣሉ ብስርጩ ናይ ጭራ ባንድ ሙዚቃታት ንሰምዕ ነርና ኩናት ግዜ ከም ገረገራ ተሸልኹ ሸሊኻ ተኣትወና ነራ ነፅነሩ ዋላ ቴሌቪዥን እውን ነይሩ እንዲ ነይሩ ንሰምዕ ነርና እዚኣ እያ ማለት እዩ ፅቡቕ እዩ እዚኦም ገበርቲ ውዕለት እዮም ግን ሎም እቲ ህዝቢ ዳርጋ ከሊዕዎ ኣይደናው ንምንታይ ከም ምዃኑ ማለት ኣብቲ
ድምፂ ዝኾነካ ማለት መዛረቢኻ ኣፍካ ምሳዓፀኻ ንሱ ኣፍ ኮይኑ ዝተዛረበልካ ሰብ ከምዚ ዝኾነ ኖረ ከምዚ ክኸውን ኖረ ተገደደ ዝኾነ መስመር ክህሉ ነይሩ ወላ 10 ግዜ ኣነ ምስ ጆን ብላክ ምሽ ባእስለና ኣብ ዘለዎ ሰላም ይኹን ተባኢስና ምሽ ኣምላኽካ ይንዓኻ ንወዲ ጠባ ፀብቑ እዩ ዝበልፆ ኤንወይስ ማለት እዩ ንወዲ ጠባ ኣፀብቑ እዩ ዝበልፆ ብስሩ ከም ዝበልፆም ፍሉጥ እዩ ቀፀልና ናይ ትግራይ ጉዳይ ድምር ኢልና እዚ ከዓ ሰመረ ፓሪስ ይበሃል ሰመረ ፓሪስ ብዛዕባ ሓደ ሃይለ ሓጎስ ተባሃለ ሓውና እዩ ዘውቅዕ ዘሎ ሃይለ ሓጎስ ይኮነ መን ሃይለ ማርያም ሓጎስ ይበሃል ያው ሓደ እዩ ኣብ ሽረ እንዳስላሴ ካዳስተር ሲስተም ኢሎም ካዳስተር ሲስተም ማለት ብዛዕባ መሬት እዩ መሬት ምዕዳል መሬት ምምዝጋብ ሰርቲፋይ ምግባር ላንድ ማኔጅመንት ማለት ብጣዕሚ በዝቤዝዋ እዩ ዝብሎ ዘሎ ዝቆልዓ ሸይጥዋ ይብለሎ ሸይጥዋ ለዊጥዋ ዛሷ እኮ ንሕና ሕጂ መሬት የለ ገለ የለ ስካ ነፃ ዝወፃ ዘይብለይ በሊዕ ወያ ወሲዱ ወያ ኣብዚዕዎ ሕጂ ከዓ እንታይ ድዩ ዝብል መሲካ ናይ ሃይለ ከዓ ስልኪ ደው ኢሉ ሃይለ ዝወለሎ ባይዝወፍቲ ቪድዮ ናይ ሽረ ማዘጋጃ ቤት መሬት ምሕደራ ዝኾነ ሃይለ ማርያም ሓጎስ ዝተባሃለ ወዲ ዓድዋ መሬት ናይ ሽረ ወሪሩ ሸይጡ ልዕሊ 2.2 ቢልዮን ብር ሒዙ ካብ ሽረ ጠፊኡ ኣሎ ካብ 2.2 ቢልዮን ሒዙ ኸይዱ እዚ ሒዙዎ ኸይዱ ክንልሽ ኣለና ክንረኽቦ ኣለና ግዴታ ብዝኾነ ሃይለ ደደቢት ኣብዚ ናይ لمعنت زخنا فيديو صريح نير فيديو دي على فيسبوك بلطيف نرعبو نير نزل سبب الزرخه 100 قرشي شلو ما ركده يلالو خاطر ما كان رئيس كوفي الكريشن كانت قبل كلها على شهادة كيدي حاجه كلها وضع ثانيه ورك انت واقو خلي جرام يزخون زلو خلي جرام يزخون زلو ورك حدا 5 جرام 4 جرام كون عليه 4 جرام ورك مو هذا خذ مكان رخيب انا خنرعو لنيرو زغون اسكن غاسل مو ايت فرحنا جيرل فريند ايش مريت شرا شبشو ذا هذا بيدهم مشوف شابك مشيتو مالتي بزي عقل شبشوا بك شبشوا قريت قرارت خم حنباشا ما ايد وديوا اسكن رايت هي بالله هي حتى تنت نملاطس نمنتاي موكير كابلكا نسخة هاي ليش كم خلينا نرجع تعقدنا مملتن زي مملتن كان قال عليه تقرقر له كاسيل كان ملس كبر زري بروح زر انت عايز تقام كارد ايندو بروح زري انت عايز شجرك هاي معك هيرود مملتن زي ماني حتى تزملت نسخة عملت كاكو يزولك زلخو كاب تحقاتنت سي متحاز حق يوصلك قريب كازي تقال عندها حقنيا كونكا خالوت انت اليوم تحتاتنت نغيسفن غاديتو هيوكات متحزي وا نزم الكتب غاديتو هيوكات متحزي راهي البوليس كوينو تقليدا باتو هيو ما قال اندي غاني خحزي من تاي ملكتك الصح صيلكا تعفر عفاري حق تزلون انت يا خرو انت يا قطع هو هاي قطع حق تليو قار خوين هو قار خو بايزوي حق نحرها لو خوينو حق نزلو تخوينس انت يقطعو انت يبساج شيل كدا تنادد يلو تمزن يلو كاي تمزن يلو ودني بسرو زي كبيد بلعتني عفاري اي ما كانش عفاري خشي እሺ እስከወሰህ ካሊኻ يا اخي كان برنسا سب كفيت قالو تصرف غزا مغزا هاي صرفو مغزا غزو سمعت بسما እሺ ካሊ ወሰኽ ንገረኒ ንምንታይ ኢኻ ትኸይድ ንምንታይ ኢኻ ካብ ተሓታት ነተምልጥ የለካ أبي حمد تجري أنت نخيس إيرترا من كأخم زخانة أبي حمد إيرترا أنت نخيس تجري من كأخم زخانة عسام لا تتوكسو ولا ما تعرف تتوكسو يكون نقول تيجي زوجات زمز أزلي صحيح أصل إذا نقدر نازل شيء الناس من صار بكون خدينا كندنا يكلتهم بز حزب بمعلت نولدنا نحن ببعمة بها زين هاي جنسايد ناي فرجة ناي كاركتر أساسا نشين جمارة يبقى يزوج صو تناي حتى زلك حتى
ካራክተር አሳሲኔሽን ማለት እሲ ከምዝ መስለንስ ካራክተር አሳሲኔሽን ንስ ሕጂ ዝሃንጽካ ፐርሶናሊቲ ቢል ዝገበርካ ካራክተር ምሽሎ ሕጂ ንዕኡ ሰባት ብዝተፈለየ ወይ ብዘይኮነ መንገዲ እዚኦም ኮኸም እሱ ኮኸም እንዳበሉ ብዛዕባ ካን ተውግዕ ተለዉ ነቲ ካራክተርካ ነትናትካ ቢሄቪየር ዓርሰ ቅትለት ይፍጽሙ ኣለዎ ማለት እዚ ካራክተር አሳሲኔሽን ዝባሃል እቲ ግን አዋጅ ጆኖሳይድ ተኮይኑ ምናልባት ክብል ይኽእል እምበር ካቤና የዝሊ ልወለድ እንግሊሽ እዚ ናይ ፊልም ዳይሬክተር ከይነብር ወናው ካራክተር ገለ ወሲድዎ አውይ ሰው ይመስል አትመልስ ተኮነ ትህዝ ኩሉ አጥፊራ ትሕዞ ትደል ማለት ህዝ ከዓሰብ ክነስፍሪና ዓሰብ ኢለ መኖር ኢኻ እንትኾን አሁን እንደምን ዓዲ ክተስብ ቶም ተጋርኩም ኩሉ ከለኹ አይዝገርመክ እንድሕር ኤርትራ ሃገር ተዘይኮይና ክትውረር ተነይርዋስ ንምንታይ ዳዮም 2010 ዝወረርዋ ንሕር ኤርትራ ፀገመልዋ ኮይኑ ሕማቅ ዓዲ ኮይና ንምንታይ ትግራይ ክትኣቱ ከላ ኣትያ ንሃለቱን የለን ዝብልና ዝነበሩ ንምንታይ ዳዮም ዮሃንስ ገብረ መስቀል ኣብ ትሕትና ኤርትራ ሰራዊት ኮይኑ ኣብ ትሕትና ርእሲ ምራኽን ፊልጶስ ወላ ዮሃንስ ኮይኑ ዝምርሕ ዝነበርዳ ክደብረ ብርሃን ክንምለስ ከለና ዝኩሉ ሰብ መስዋዕት ዝኸፈልናዮ እኮ ኣብ ናይ ትግራይ ማእኸላይ ኮማንድ ሰራዊት ትግራይ ክምለስ ዝብል ውሳነ ዝተወሰነ ጌታቸው ቀጥታ ደው ኢሉ ንምዕራባውያን ነጊርዎ ንኣብይ ኣሕመድ ነጊርዎ ኣብይ ኣሕመድ ከዓ يوفر له خدمة مقام رحية بيت المنقص أنا أوفر له خدمة فكر أخي زي عاوز فلته نا صار جمع بيت المنقص عشان نزول لحد من زنوار رعقته تتقلل زنواره فريسة زنواره تديسها زيهم يهربوا باندات تحتهم تستقرأ كاو زيهم العقل صلاة أول جي بعل زياتهم مالتيو زم تريهم زلخا فلي زولو كادرتاتهم بايزي مالتي خمايا تشمهم مسين تام أنا هنلو أي حجي تاريخ ولا كذا ليه يتجرو ده سيلك أفتي كاب دبر برهان كنملسنا هلنا مسمع ربا وين تداويل نيرو نمتى تداويل نمتى شو زي خم زي شعور مسمع ربا وين يراخب نيريو وين مس أبي أحمد بعلو يراخب نيريو ينس نزارو نعرفتي إنترنت بعلي كنا نزارو أكو بعند أيو نحر أزورون يرم شعو نمتى وعلى بريتوريا نخفر مسيدهم وحجيت ونسو قدف وندب صرت دحر زمت حسن دحر بمس يتحسب نسو حد عملت كل عملت مستقمطو من الوقت نفتي مناي منقست شومتات اتينا ايلو مس حسبو منقست قلبت اقلقله زولون بروباغندا خون يخل اندي زي حسبون خون يخل اندي ማለት መንግስት ሒዝስ ካለ መንግስት ክፈጥር መቼ ሳይጻር ንጉስ ደኔ ነው እንታይ ዝሆነ ቀናት ህዝብ ዝሸውድ ወዘለው በቃ ከምስሉ ዘራው ወዘለው ይዝሕዘን ወከምዚ ዓይነት ነገራት ጌርካስ ክጽላ ያለው የዚያ ካራክተር አሳሲኔሽን እኮ ትባል ነይሩ ዋታኒ አንተ ተጋጊው አይ እዚ ዋት ኣብ ደም ህዝብ ያእትያ ንብል ብዘይ ምክንያት ኣይኮነን ኢሎም ይዛረበሎሞ እስከበል ንስማዕ እዩ እዚ ብስሩ እዚ ቋመ ገረም እንታይ እዩ ዝብል ሕጂ ኣብ ደም ያእትያ ብስሩ ኣነ ደመይ ተጠቢሕካ ነው የዘርከብ እዩ በሎስኪ ታታይ ይብል እኹን ሰምዒና ደም ገብረጽዮን እዚኣ ናት መለስ እዚኣ ናት ጥብሕ ቢካ ሕወሓት ናት ደም እያ እዚኣ بحوحتي أنا أمن بق حرمتا ولا غيرتها أنا جيتون بحوحت دم حوحت شو ما حوحت بحوحت تمل أخو سبيعة خير عندك زي حوحتي ود بحوحتي حوحت ود قيتاج حوحت والدي مركبي جدي دمو على كله مسبح حقو عطم حوحت وني أقر حوحتي هاي غمزي عينت مالت كمزي قدوس متأسسار سنتيمنتال كونكشن زولو ማለት ስምዒታት ከምዚ ሴንቲሜንት ማለት ቅድስና ናይ ቅድስና ነገር ንኣብነት ንሕና ምስ ኣምላኽ ኮሚና ወዶ ከምዚ ዓይነት ምትእስሳርስ ትርኢ ኣዋላ ቡድባት ታለው ምስ ሃይማኖት ከምዚ ኢሉ ተዝተሓዝለት ሰብዚ መፀደቕ ገነት ደርግም ከምዚ ዓይነት ፈጢኑ ሕወሓት ዞም ከምዚኦም ዝበሉ ሰባት ኮይኖም ማተሎ ቀዲሞም ዝኸድዑ መይሶም ክኸድዑ ከለዉ يحزن من قد يحوحت لا ألم ولا ألم نحوحت رقص يرقص نحوحت يأمن ذي يأمن وعلو بعلي فلت نحوحت يأمن منم كل قد نحوحت قبرت يقوم لنا ይህን ሰምተን ምን መለስ ወደ አክሱም ለመሄድ ፈልገናል ያላችሁ ፈላሲ ኣብዚ ቀራማ ዓልቲ ማለ በቅዶ ማለ ሞለው ገለ ይባላል ነይን ተወቂዑ ገለ ዝፈላሲ አረ ሕክምና ደቂሱት ከምዚ ተሰፊ ገለ ናራእ ኾነ አረ ግደፍ ወብስሩ ይግቦ ይግን ብስሩ ኣብዚሕዎ በእውነት እግዚአብሔር ኣነሲ ሓደ ሰብ ትጻላ ኢኻ ገለ ምስ ዓድኻ እኳ ይትጻላእን
ግን ኣብኡ ምስ ዝነብር ሰብ ገለ ዝኾነ ማለት ናይ ሃይማኖት ሰብ ኮይኑ ከምዚ ክዛረባ ይግብኦ ነይሩ ኣብ ፖለቲካ ኣትዩ ክዛረባ ይግብኦ ነይሩ ጎይታ ኣባቴ ኢልካ ዲ ሓጂ ክፅውዕ ዚስ እንታይ ይዕጅኒ ሓዊስና بقدامك كاسو إلى توقعتات إنه على مالتي ولا تقوم في التري وسحت الزلوا بس كم فرق أي حاجة لبستيك ويلي لبستيك نعطيك كم فرق ودقن كم فرق رفرف كولا لوبس كولا لو هذا خلق أنا إكزامبل فور إنستانس إيش ملسي صبوا ملسي باي ذا واي نتسب نتي خمس ساعة مدللي أبزي فيديو زي تأيو زارة أب ناخذ ممكن كيدنا تقول سواسي عقصوا بقى مالت حدا خلص أنا حلفني توصل لكم بصراحة حلفني نستخلص لهم يظهرني من هو من هو يعني واس بس أنا تكون حلفني توصل لنا هو بحيلس أنت أخوصني ስናል ወስደን አዲስ አበባ ያለችው እመቤታችን ማርያም ደብረሲና ያለችው እመቤታችን ህዳር 21 የሚከብር እመቤታችን ሁሉ እመቤታችን ናት። ግን አክሱም ድንገት ሊከሰት የሚችለው ነገር አይታወቅም። ውሸት በአሁኑ ሰዓት በትግራይ ክልል ሆነ በአክሱም ከተማ ምንም አይነት የጸጥታ ችግር የለም። ስለዚህ ሁላችሁም በመላ ዓለም የምትገኙ ኦርቶዶክሳውያን እኔ ያለሁበት አሁን መቀለ ከተማ ነው። አሁን ሁሉም ወሬንትታችሁ ምንም አይነት ችግር ስለሌለ ኑ እያልን ነው። አክሱም ከተማ ደግሞ ዝግጅታቸው ጨርሰው እየጠበቁን ነው። ማንም ሰው እንዳይቀር ይሄን ቪዲዮ ደግሞ ሰላም መሆኑ አውቆ ሁሉም ሰው እንዲመጣ ይሄን ቪዲዮ ሼር ያደርጋችሁ ለመላ ኦርቶዶክሳውያን አድርሱልኝ። አክሱም አይቀርም። አክሱም አይተረፍን ይሉ አክሱም አይተረፍን ዓብይ በዓል አክሱም ወጾ እስከ ሕጂ አና መቀለ ዘለኹ ምንም ዝተፈጠረ ነገር የለን ይዘለለ ወላ ማለተይ ሓሳዊ ይገልጽ ኣሎ ብጽቡቕ ገይሩ ብስሩውን መሰረታዊ ኮን ዘለውን ሓደ ከም ብስሩ ወዲ ዓዲ ኮይንካ ኳስ ከም ካልኦ ዝውልና ኮ ያኽለናስ ወዲ ዓዲ ኮይኑ ወዲ ዓዲ ኮይንካ ንምንታይ ኣይተምፁ ኢልካ ዓዲ ተባረር ሰብ ተባረር ኣይተምፁ ታይበሮ ጽቡቕ በዓል እዩ ብዙሓት ሰባት ክሳተፍሉ ዝግብኦም ድሌት ዘለዎምን ክመፁ ዝኽእሉ በዓል እዩ መስሕብ ቱሪዝም እውን ይነግረም ወላ ከምኡ ወላ መባል ሞይትረፍ ወላ ሓን ምፁ ኣይተምፁ ገለገለ ስቕዘይ ሶዳ ከመይ ኢለ ኣብይወን سوق تزول أبزيم تني سوق تزول نحن أول ممحرنا يكون يرنا خلت دقنا مود أسا خمسة أزي بس حقيقة يا ويزول اسكي خلت دقنا مسماني خلني أتوقع واي متاي أتانا أنا مريت بزم وش تعدد لك يخون زول توقع حرا مريت تي دي اف نا تي دي اف نزلني دعرو تولو دعرو شوي دقي متاي أتا أتارا دي ولدي لي واو أتا تملس لك لو أتارا لك تملس لك لو أزني الغيد سمع كذا هون قدام لي سنيو تسمع أنا ولا يتاتي قال لي توقع كم نفوت كم نوزع دول لما أنا تملس لنوا تقولي كم كيخوني هيك ورد ذاتهم ترنفس حيتهم كم لا أخذ ودعتهم فزي أتا لك له أتا هلا علي تزاز هاي تزازو ما له حوالي يتوقع هاي جميلة أتا كنت بالغ فرح ريتني عمودي وغير ساخر غيرها هاي أتا لي توقع هلا يتوقعني عمود كيف فاسي كويس عمود خامس فسس هاي مرة قطني كم أتا متعود توقع أتا خير عير تعملنا لي بو حيال كني حيال كني حيال سنة نت جزيء زوج حدا حسابي نايس نت وصيتي بتعم عزيز قرم حسابيو بصبق انصوارقو مالتيو بسنه زغونه ነገር بسنه تግለጽን በከምዚ በኦራል ሒና አምነት حرحر ጊዜ ተዛሪብካ ክትገልጾ ከለኻ ዝغونه ነገር ኣይትዋቅዑ ገለገለ ከመ በከምዚ አይነት መንገዲ ተረዶ ومالتي كفتنا رياكشن اصبق دو بتعامي سنه وزلو احنا وين حال ጊዜ قزمنا اسكي لايك يوريكم انت وخن تزوركم نحن اخينو فيديو زي حدا شح لايك نحن ارخيو بقى شلمات لك شلمات توصل بقى حاجه زي اني خاتو الليلها ايترسعونو كو اني ايترسعوني نغير ما قد انا نغيركم مسي يبقى انا نغير كايمكم مسي يبقى كانيرو انه يثبت عما ازيو صبط هنا رياكشن ينيرو استسمعنا رياكشن سريحنا دس بحال ነገር نسيو بتعمي لوام قنو خوني ازمن يلم نسخاو نتمنى يلم ني حق بيني اتمنى يلم مالك دس بحالي قنيات كون لكم نمنا تصبغ اسمعنا تشاو دحنا قنيوتا زي شدر رياكت سواني جود لايت دحنا حضرت حواتي ما نطيب